گلیں چاروکاں، ما شمارا یک بر پدا وتی پروگرام ءِ تہا وش اتک کنیں۔ ادا مئی گوں ہمراہداری کنگ ءَ ایں ڈاکٹر یوسف بلوچ، سول ہاسپٹل تربت۔ ڈاکٹر صاحب، ما تئی منت ءَ گراں مئی گوما ادا ہمراہداری کنگ ءَ۔ ڈاکٹر صاحب، مئی کرا جو اے نوکیں نیوز دیما اتکا کہ ما چارگ ءَ ایں کہ تربت اور کیچ ءِ تہا جو استیں اے وبا کووڈ 19 ءِ جو استیں سک تیزی ءَ چہ پھیلگ ءَ ایں۔ شما چون پیم چارے مسئلہ ءَ اور شما چے سمجھے کہ ایشی ءِ سبب چے استیں؟ اور دومی نیمگ ءَ ما شمارا جست کنگ لوٹاں کہ حکومتی سطح ءِ سرا جو ایشی ءِ گرودار کنگ ءِ حوالہ ءَ چہ جو سے اقدامات استاں، شما چون پیم سمجھے کہ اے تسلی بخش استاں یا انا؟ سر، واقعی تو صحیح گوشگا ئے کہ انو اے ٹیم ءَ، اے رندی کہ نوکیں لہر اتکا، اے نوکیں لہر ءِ توکا کیسز زیادہ ہاں، انچو کہ باقی ملک ءِ توکا یا کہ دنیا ءِ توکا کہ کیسز زیادہ بوتگاں، تو ہمے وڑا کیچ ءَ ہم استاں۔ تو ادا مارا کہ گندگا آگا ہیں کہ ما وت مرچاں ٹیسٹ ہمے لہتے وہدیں، لہتے روچیں کہ ما کنگا ہاں۔ تو ادا ما چارگا کہ ادا کیس زیادہ آہگا ہیں، تو پازیٹیو کیسز زیادہ ہاں۔ اچھا، تو گڑا ڈاکٹر صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ اے جو پازیٹیو کیسز استاں، شما شنا چون پیم ڈیل کنگ ءَ؟ شمئی کرا آئسولیشن وارڈز استاں یا شمئی کرا انف وینٹیلیٹرز استاں؟ کمے دیر پیشتر جو استے مئی جاگیر ءَ گوں ما گپ کنگ بیگ ءَ تا، تو آئی ءَ گوشتا کہ صرف چار وینٹیلیٹرز استاں۔ شما نہ سمجھے کہ اے کم استاں؟ اور ما پیشتر بھی چارتگے جب اولی ویو اتکا بوتا کرونا وائرس ءِ، تو مارا ہمے گوشگ بوتا حکومتی سطح ءِ سرا کہ باز شر اقدامات زیرگ ءَ حکومت اور آئسولیشن کیمپس جو استے ایر کنگ بوتگا، بنائینگ بوتگا، جوڑ کنگ بوتگا۔ تو انو چے صورتحال استیں؟ گپ جو دیما اتکا ہمیشہ کہ بازیں مردم وتی گسانا جو استیں وترا آئسولیٹ کنگ ءَ۔ سر، انو چوشیں کہ مئے کرا ہاسپٹل ءِ توکا 24 بیڈ ءِ یک آئسولیشن وارڈے ہستیں۔ مئے کیچ ہاسپٹل ءَ۔ اچھا۔ اور ریسنٹلی مارا وینٹیلیٹر، چار وینٹیلیٹر ہستا۔ بلے ہمے وڑا بائی پیپ یک دگہ یک مشینے کہ آ ادا کار ءَ کیت، آ ہم مئے کرا ہستیں۔ بلے موسٹلی گیشتریں کہ کیسز آں کہ کمپلیکیٹڈ کیسز با کراچی ءَ رواں۔ Critical cases. اچھا۔ اچھا، منا اے جست کنگ لوٹگا کہ ما اگر اے مکران ڈویژن ءِ گپ کنیں، کیچ ءِ حوالہ چہ گپ کنیں، تو اے یک مزنیں جو استیں علاقہ استیں۔ اے جو مارا شما گوشت کنیں کہ اے جو ٹیسٹنگ سینٹرز استاں، اے جو استیں چنچو باز استاں اے علاقہ ءِ تہا؟ باقی جاگہ پنجگور والا تو مئے کرا ٹیسٹ را دیاں، ساریا اے وڑ بوتا کہ ٹیسٹ نہ بوتا تربت ءَ، گوادر ءَ و پنجگور ءَ۔ بلے انوں مئے کرا ٹیسٹ سہولت ہستیں، مئے کرا پی سی آر ما وتی انسٹال کتا و چلگا ایں۔ و اے ٹائم ءَ تک ما 400 ٹیسٹ مرچی ءَ تک کتا۔ لیکن ڈاکٹر صاحب، ادا گپ ایشے کہ شمئی کرا چو تربت یک شہرے، یک سٹی یے، لیکن زیادہ تر کیسز جو استاں بلیدہ اگا یا جو مضافات علاقہ استاں، اودا زیادہ بیگ ءَ۔ تو اودا جو استے مردم جو استے وتی مدد آپ ءِ تحت بزگ جو استے اودا کوارنٹائن کنا یا جو استے ہما جو بلوچی دوا و چیز استا ہے نا کنگا یا۔ شمئی کرا چے رپورٹ استے کہ انگا تک گوشگ بی کہ آفیشل اور ان آفیشل توکا یک باز مزنیں گیپ ہے، شیا ڈیتھس جو استاں ان آفیشلی شیا چے زیادہ ہیں جو گوشگ بیگ ءَ؟ سر، اصلا چوشیں کہ مئے کہ رورل ایریا ءِ کہ ڈاکٹر ہاں، آ سائن سمٹم آں چے چارن تو گوشت کناں، لیکن آ اگا کیسے بنت تو آ سمٹمیٹک کیسے بی آ مئے کرا ریفر کننت، راہ دیاں پہ ٹیسٹ کنگا۔ تو سر، او ادا مئے کرا ادا زیادہ تر کجام ایج ءِ مردم افیکٹ بیگا آں؟ کورونا ءَ چے پازیٹیو کیسز کجام ایج ءِ مردم زیادہ آں؟ مئے کرا کہ نوں اے ٹائم ءَ پیداکاں سوائے گونڈواں چہ علاوہ باقی درائیں ایج ءِ مردم پیداک۔ اچھا۔ اچھا، ایشی سبب شمارا چے سمجھا کہ ڈاکٹر صاحب، شما سمجھے کہ مردم جو استا ایس او پیز آنا فالو نہ کنگ ءَ آں، چے طرح شمارا سمجھا کہ؟ سر، اصلا ایس او پیز اگر ما بگوشاں فالو بوگا ایں تو ما شاید غلط بگوشاں۔ آئی وجہ ایش کہ اے کمو 4، 5 ماہ ساری ایس او پیز فالو بوتاں، لیکن انو اے ٹائم بعد تو اگر تیوگیں تربت مارکیٹ ءَ بچکر ترا ماسک گندگا نئے۔ تو اے یک مستریں وجہ ایں کرونا ءِ پھیلگ ءِ۔ کووڈ کہ اگر انو تربت ءِ توکا زیادہ بوگا ایں تو اے مستریں وجہ ہمے بوگا ایں کہ جنازہ باں، پرس باں، سور باں یا دگہ گیدرنگ کہ باں، درہیں گیدرنگ آنی توکا مخلوق ایس او پی پالو نہ کنگا۔ تو گڑا شما سمجھے کہ مقامی جو اپنا حکومتی سطح سرا جو استیں چوشیں اقدامات زیرگ بہ گیاں کہ یک آگاہی مہم جو استیں کنگ بہ بیتیں تاکہ مردمانا گیشتر سرپدی برسی؟ سر، آگاہی مہم ارکوام ایریا کنگا، منی چونکہ تعلق اے ہاسپٹل سائیڈ آئیں، تو آ سائیڈ ما ہچ گوشت نہ کناں کہ اودا باقی آگاہی مہم ءِ حوالہ چی بوگا ہے، پرچا پریونٹیو سائیڈ ہیں، پریونٹیو سائیڈ کہ استیں، دگہ ایک سائیڈ ہی دگہ کسی ءَ گون ہیں۔ لیکن اے سائیڈ توکا کہ مئے کرا کہ ہاسپٹل، علاج، ٹیسٹ، تو اے چونکہ منی کرا ہے، ما بمی خاطرہ اے چیزاں گوشت کناں۔ اچھا ڈاکٹر صاحب، یک چیزے تو ایشے کہ یک مردم یا ٹیسٹ کو آئی پازیٹیو آت، گڑا آئی چہ رند پوسٹ جو ٹریٹمنٹ بی، آئی توکا جو استے، آئی جو استے شما چون ٹریٹ کنے، اودا چے آئی ایڈوائز کنے یا آئی چے دوائی دے، میڈیسن دے، چے پیم آئی جو استے پوسٹ؟ سر، کیس ٹو کیس ڈیپینڈ کا۔ اچھا۔ مطلب سمٹم چیاں؟ اچھا، اے گپے من ترا گوشاں کہ اے رندی کہ لہر ہیں، اے لہر توکا لہتے شدت ہستیں کہ ساری چکر لہر توکا نہ بوتا۔ صحیح۔ اچھا، سیکنڈ اے چکری گردہ فیل بوگے مارا باز کیسز رستا۔ اے چکری مارا دگہ کہ اموات ہم نہ سک زیادہ بوتگا، بلکہ ما اے چیز ہم دیستگ کہ اے لنگز، مطلب پپانی سرا گیشتر اثر کنگا ہیں اے رندی چہ ساری چکر ءَ چی۔ موسٹلی کہ ہرچی کہ پیریں مردماں ایج ءَ گا، 70 سال ءَ برز ءَ گا، تو ما اگاں بچاراں کہ آہانی موت ہم واقعہ سک بازے بوتا۔ اچھا، اچھا ڈاکٹر صاحب، اے شما گڑا چے سجیسٹ کنے کہ ایشی چون حکومت ءِ وقت جو استے ایشی چون بہتر کت کن شمی ہاسپٹل ءَ، اودا چے پرووائیڈ بکن کہ اودا جو نیسیسٹیز ہستاں کہ شمی کرا جو کمی ہستاں، آ چیزانی، آ چیز چون پورا بباں؟ سر، ہاسپٹلانی توکا و خیر ہمے کہ ہستاں، بلے درستاں چہ گیشتر مئے خیالا پریونٹیو سائیڈ ءِ سرا زور بداں کہ مخلوق ءَ را اویئرنس دیگ، مخلوق ءَ را کڈن کنگ کہ آ ماسک ضرور دپا بکناں، مارکیٹانی توکا اور باقی کہ ہمے کہ گیدرنگاں، مطلب جنازہاں، سوراں، یا مرگاں یا دگہ پرساں، تو آہانی توکا بچارنت کہ وترا نزدیکا مباں یا کہ ایٹ لیسٹ ماسک دپا بکناں مخلوق۔ ٹھیک ہے، سک باز منتواریں ڈاکٹر یوسف صاحب مئی گوما ہمراہداری کنگے۔ گلیں چاروکاں، ما سرجمیں بلوچستان ءِ تہا اگر شما مارا گوش دارگے تو ما شمارا اے گپ ءَ گوشگ لوٹاں کہ اے وبا جو سیکنڈ ویو یا سیکنڈ لیئر جو استیں، دومی لیئر جو استیں اتکا کووڈ 19 ءِ، ایشی تہا سک باز یک شدت مان استیں، وتی خیال ءَ بکنیں اور ایس او پیز جو استیں، آئی ءَ فالو بکنیں، یک دومی ءَ چہ جو استیں یک سوشل ڈسٹنس ایر بکنیں، اور دومی جو استیں ماسک جو استیں آئی ءَ استعمال ءَ بکنیں، پمشکا اے وبا جو استیں سک تیزی ءَ چہ پھیلگیں اور چونکہ ما پیشتر گوشتا ایشی تہا سک باز یک شدت مانیں۔ گلیں چاروکاں، ادا گوشگ بیگیں یک گونڈے اوشتے، ما اوشتے پد شمی دیما پدا ساڑی بیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔